أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة ابن الحسن، صلواتك عليه وعلى آبائه، في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه وارزقته وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد وعلى محمد، وأجل فرجك عن آل محمد. بلند تر صلوات. سار مبارک تصعید اندر نماز سرور پڑھا رہے تھے، رسول آگے صحابہ پیچھے کر فرض اپنا ادا رہے تھے، ماحول ایسے میں مسکراتے ہوئے شبیر آ رہے تھے، حسین پشتے نبی پہ بیٹھے یہ کل جہاں کو دکھا رہے تھے، کیڑی گل ملے گی جنت، پیے گا کوثر اسی کو معاشر میں چین ہوگا، ملے گی جنت پیے گا کوثر اسی کو معاشر میں چین ہوگا، نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، یک زبان ہاتھ بلند کر کے حیدری، بلند تر صلوات. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله السلام على رسول الكريم كريم ابو القاسم محمد محمد ذات سونی صلوات. والصلاة والسلام على الحسن المعصوم المسموم والحسين غریب المظلوم المقتول، میں تیرے جانا چاہ سکدا تے نہ چاہ سکدا، تلواری میڈے پہلے کتا لتے ٹورے آسن و کل ہاشمی چھوڑ، وزارت میڈی لاش برآمد کرنی ہے تے وچ قبر دیا بدکارا جداں تو جیوا، رشید تھیوا موت چا بخشے بدری. جیویں تھوڑی مارفت ویکھ کے قربان کردا جی میں کاری چند پڑھ بسم اللہ، دیوی چرال دے پاک قرآن میں پتر رباب دی جولی چوا چایا، غیرت دے سلطان دے منہ چمن لگا شاہ بچڑے دا، ڈٹھی پتار دی خوشک زبان اصغر کو چا کے ٹور پہ آئے وہ گھٹ پانی منگا دیکھا
ਟਿਕਾਣੇ ਜਦਾ ਹੋਰ ਮਹਿਲ ਨੇ ਤੀਰ ਕਮਾਨ ਦੀ ਪਾਇਆ ਅਸਗਰ ਦੇ ਗਲ ਦਾ ਨਿਸ਼ਾਨਾ ਜੋ ਬਣਾਇਆ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਦੀ ਧੀਰ ਪਈ ਅਕਲ ਮਾਰ ਗਿਆ ਦੀ ਮਫਿਜ਼ਾ ਜਲਦੀ ਮਾਂ ਜੋਰ ਮਹਿਲ ਨੂੰ ਆਗ ਜ਼ਾਲਮ ਜਾਂਗ ਹੋਂਦੀ ਹੈ ਨਾਲ ਜਵਾਨਾਂ ਦੇ ਮਾਸੂਮ ਤੇ ਸ਼ੇਰ ਤੇ ਜਮਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਅਸਗਰ ਦਾ ਸਨ ਛੋਟਾ ਹੈ ਵੋ ਜਾਂ ਬੋਲ ਕੇ ਸਦੇ ਅਸਮਾ ਨਹੀਂ ਮੇਰਾ ਨਾਲ ਰਿਸ਼ਤੇ ਨਾਲ ਸਦਾ ਦੇ ਤੂੰ ਤੀਰ ਦੇ ਨਾਲ ਜੁੜਾ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਫਰਦੇ ਉਹ ਨਹੀਂ ਦੇਂਦੇ ਵੋ ਤੂੰ ਤੀਰ ਦਾ ਜਾਂ ਮੁਬਿਲਾ ਨਹੀਂ ਤਾਂ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆ ਹੁੰਦੀ ਔਖੀ ਮਾਂ ਨਦਾਨਾਂ ਦੀ ਜੜ ਬੋਲ ਨਹੀਂ ਸੰਗ